وتی ہمبلاں، چو شما سرپدے کہ مرچی بشکوان وانگی بنجل ءِ سروکی ءَ یک بلوچی زبان ءِ ارزشت ءِ سرا یا کہ ماتی زبان ءِ ارزشت ءِ سرا یک دیوانے برجاہ دارگ بیتا۔ اے دیوان ءِ تہا بلوچی زبان ءِ مزن نامیں پروفیسر، واجہ بلوچستان یونیورسٹی ءَ چہ اتکگیں مہماناں اتکگ بوتگاں کہ اشانی تہا ڈاکٹر اے آر داد، ڈاکٹر رحیم مہر و دگہ پروفیسر ہم ہوار بوتگاں۔ و اے دیوان ءِ تہا ماتی زبان ءِ ارزشت ءِ سرا گشتانک ہم دئیگ بوتا و شاعری ہم کنگ بوتا و دگہ ہم بازیں سیشن بوتگاں کہ زندگ دارگ بوتگاں۔ ماتی زبان ءِ ارزشت ءِ واسطہ، ماتی زبانانی زندگ دارگ ءِ واسطہ بایدیں اے رنگیں پروگرام دائم بہ بنت و نوجوان کہ استاں گیشا گیش اے رنگیں پروگرامانی سرا ترجیح بدیاں۔ ما لہتیں نودربر بیتگیں، ما جیڑتہ کہ انچو وہد بیتہ بشکان تہا نودربر کہ استاں لبزانکاں چہ کمو گستایاں یا آیانی تہا آ نزاناں ماتی زبان ءِ ارزشت ءَ آ حسابا۔ گڑا ما اسٹوڈنٹ بیتگیں، نودربر بیتگیں، سجہیں نشتہ اے بارے ءَ جیڑتہ کہ ما یک انچیں مراگشے کنیں کہ آئی ءَ آیانی تہا ہما نودربراں لوٹائینیں، آ بیایں بہر بزیراں و اے حسابا وتی ماتی زبان ءِ ارزشت ءَ بزاناں۔ و اے درگت ءَ ما کہ استیں اسٹوڈنٹ شتگیں اسکولاں وزٹ کتا، اودا ٹیچراں باز شریں، مطلب، آیانی چی بیتگاں، آیاں مئے ہیلپ کتا کہ ما اے وڑیں گامگیجے بزیریں۔ ایشی علاوہ مرچی کہ استیں سر اے آر داد، رحیم مہر وڑیں مزنیں نامداریں مردم کہ استاں آ اتکگاں، اشاں مارا شرپ بخشتا، مئے دیوان ءَ بہر زرتا۔ و اشانی بھی یک شریں ریسپانسے مارا رسیت۔ مستریں مول مراد چونا ہمیش بیتا کہ ما وانگ و زانگی چاگردے ودی بکنیں، لبزانکی چاگردے ودی بکنیں۔ اے پی آر سی ءِ پیشکان ریڈنگ کلب ءِ اولی جہد بیتا کہ مئے دا رنگ رنگیں مردم کہ بیتگاں، واجہ اے آر داد صاحب بیتا و دگہ دری زبانانی مردم بیتاں کہ آتکاں پروگرام ءَ بہر زرتگے۔ و پروگرام مطلب باز وش بیتا۔ و امیت ایں کہ دیمترا مارا چہ ابید اے وڑیں پروگرام دارگ بنت و بلوچی زبان، بلوچی لبزانک دارگ ءَ ہر کس ہمے جہد ءَ بیت۔ پیشکان ءِ تہا وانگی ماحول ساری ءَ بوتہ مارا چہ پیسر، بلے یک انچیں گیپے اتکہ کہ ادا ما وانگ ءِ یا کہ ڈسکشن ءِ یا کہ لائبریریانی بحال کنگ ءِ، ہما کہ نوکیں نوجوان استاں یا کہ اسٹوڈنٹ، اسکولانی نودربر استاں، ایشانی توکا باز کم ایں۔ گڑا ما ہما کہ وانندہ بوتگیں، مطلب یونیورسٹی ءَ وانگ ءَ بوتگیں یا کہ پارگ بوتگیں نودربر بوتگیں، گڑا ما نشتگیں یک جاگہ ڈسکشن کتا کہ ما کسانیں پروگرامے یا کہ لائبریریانی توکا ما سرکل یک سسٹمے بیتیں یا کہ کتاب ہما کہ تو کہ وان ئے، کتاباں ریویو طریقہ سسٹم چ بیتیں۔ گڑا ما جیڑتا، ما گوشتا کہ ما ابرے ما پیشکان ریڈنگ کلب کہ استیں، ایشی ءِ انٹروڈیوس کنگ واسطہ، ایشی انٹروڈکشن کنگ واسطہ ابرے یک مراگشے ایر کنیں۔ ما یک مراگشے ایر بیتیں، گڑا ما پیشکان ءِ لس نودربر استاں، آہاں معلوم بیتیں کہ چوشیں ہم یک بنجلے استیں پیشکان ءِ توکا۔ گڑا ما پدا استیں کہ گوشتا کہ پہ دیم ءَ ما کیریئر کونسلنگ ءِ بابت ءَ یا کہ لائبریریانی توکا ہما کہ بک ریویو استاں، اشانی سرا سرکل ایر کنیں و پدا وتی ہما کہ پیشکان ءِ اسکولانی نودربر استاں، آہاں ہم بریں و ہما کتاب وانگ ءِ یک رواجے جوڑ کنیں۔